السلام عليكم يا جماعة، النهاردة بنلعب لعبة تشو تشو تشارلز. انتوا عملين يعني تتفاجئوا ايه؟ كل شوية عملين نجيب لعبة جديدة مشهورة، زي مثلا جرم بان بان فور هنلعبها بعدين، و تشو تشو تشارلز دي مشهورة، وفورت نايت مشهورة كمان. انا عارف. المهم احنا المرة دي هجيب لعبة رعب. انا اصلا بحبش العاب الرعب، لكن هجيبها. انا جربت في اللعبه شويه يعني، بس انا عملت اول مهمه وبس. المهم هعمل نيو جيم. اي شو وانت؟ اوكي يس، يلا نبدا في اللعبه. جيم بلاي. I know it's been a while since we last spoke, but something has happened at the mines I've been supervising. No, trust me. يا ابني انت خليني اكمل كلام، خليني اتكلم يا اسطى. Well, there's الله. Something big on that island, real big. يا ابني انت ما تخليني خليني اتكلم يا اسطى. خليني اتكلم، انت اصلا ما بتحركش بقك وانت بتتكلم. عمل كده. ايه ده؟ ده تشوتو تشوتارز ولا ايه؟ شكله كان توماس ذا ترين، لكن بس حط بتاع حط بتاعت الكرتون دي اللي هي عجوزين اللي هي بتاعت اسنان دي، مش صح؟ اوكي انا بستنى. Again auto saves while you play. Pick up where you left. Yes sir. Yes sir. They call him Charles. Half train, half giga spider from hell. Giga Chad ولا ايه giga spider ده؟ We've been planning his demise for some time now. And have nearly everything in order. Everything in order ايه يا كده؟ Yes sir, people to meet and places to see. Simple errand, you know. مش عايز ابص عليك انت، شكلك كانك واحد بتحرف في الولاد. صح يا ميners dig their own graves. Stay close. Charles isn't the only thing to fear around here. انا عارف يا حمار. There's a train shed at the front of the trip. بس بيقول ايه في ترين شد فوق. ابن انت مش انت عجوز، المفروض ازاي بتجري بالسرعه دي؟ استناني يا اسطى. بيقول في ترين شد ترين ات ذا توب اوف ذا هيل. احنا المفروض نروح هناك ونشغل ترين ونروح هناك التشو تشو تشارلز نذبح له راسه. بجري ورايا متحرش. Not to worry, we can still find a way in. There's a small shack up the path that might have a key inside. ما مش هقرأ كل حاجة هو بيقول هنا، أقرأ شوية حاجات. Take this map. I just marked the location on it. See if the key is up there, and I'll look around some more down here. أنت قاعد هنا مش بتدور يا حمار. مار خليه باصص فوق، مفيش حاجة فوق. اوكي واو، عمل لي مارك على البتاع اللي قدامي حرفيا. الحمار ده تي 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 مي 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 مي. السلام عليكم. I got the key. Okay, انا رايح لك، رايح ان انا افتح بتاع. Good on you. Looks like you found it. ليش صوتك كده؟ Open up that door. Lead the way. صوتك غريب يا اسطى. Charlie's mining Charlie's company. Charlie's company. You need to cook a book to pick your rabbit queen. The aswa من البتاع ده. اسحب كلام بابك. اوكي Well, the exterior is a little rough, but everything looks to be intact. Intact? What?
That gun you were looking at wasn't on here when I was evacuated from the island. انت but it sure looks fun to use. حاسس ان هو قتل سيريال كيلر. We can light up Charles with it and take him down before he even sees us coming. نعم. Are you ready to take this thing for a spin? دي مش هتقدر تتحرك حتى بص كأنها عربية أطفال مشخبطين عليها يعني لو ايه عربية في عالم خطير مو خطير يلا نشخبط عليها قبل ما نموت. ايه دي حياتها ضحكة. يا بيبي we're coming for you Charles. ايوه جاي لك يا تشارلز. This is now where you were supposed to end. قبل ما يموت بيتكلم ببقه مقفول. Yes sir, انت موت يا حمار. Find the egg. Find my son. Eugene told us we'd have a newcomer soon. I suppose that would be you. هو العالم ده كله عمالين يتكلموا كده. There's some scrap metal in the balcony room of my house that you could use to repair and upgrade your train. Okay. Here's the key. And although the balcony is right behind me, I'll just mark it on your map anyway. As a side note, talk to anyone around here, and they'll do whatever they can to help. Anyone not wearing a mask, that is. Check out the balcony, and take whatever you can use. Good luck with everything. Okay, we... Where are you? افتح الباب يا بنتي. ازاي انا عشان هاخد سكرابس اذا هي فتح قفل الباب عشان افتح البتاع. لحظة اي. انا ازاي ادخل عشان افتح الباب. لحظة هي قالت تعمل لي ماركينج. فين المارك؟ ااا
ازاي يا جماعه؟ انتوا مين تهزروا معايا ولا ايه؟ من ورا كان بتاع ماشي. انت عمال تتحش ازاي؟ شخصيتي يا حمام عمال تتحش خلاص. كبس مهتم. شكرا على كل اللوت. ماما مية انا هخرب. انا خلصت كل السكرابس بتوعي، كل اللي بتوعي حلو. اوكي المكان الثاني. اوكي يعني انا اعمل ميشن دي بعدها اعمل ميشن ثاني بتاع شخص ثاني. انا معايا قيقو جميل، انا معايا قطار جميل، انا معايا قطار جميل، انا معايا قيقو جميل، انا معايا قطار جميل. صراحة شكله كان متحرش قوي بصراحة، كان جزار بصراحة. Look, kid. I know you're supposed to be some fancy pants monster hunter. You can't earn my respect without making yourself useful. بلبس شرطي. One of Warren's got some lock pair. Take them. بيقول ان هو اداني لوك بيك عشان افتح الشنط الشيست. بيقولهم بيعرفش ازاي. راح بيقول لو انت فتحتهم you will earn my respect. Crap. اوكي فين التشست دول؟ فين هم التشست دول؟ يعني انت ما تجيش فين التشست. فين التشست يعني؟ ممكن التشست لا مش ده، ده مش التشست. فين التشست اساسا؟ او فين راح فين التشست دول؟ سكرابس. ده كان بيتكلم مع ليه تشست لا لا مش تاني لا عيد من اول تاني ليه؟ So close dude. أنا كنت قريب أوي. ده لا. اوكي أنا مركز يا جماعة. هبطل أتكلم عشان أركز. لا بطل أتكلم عشان أركز. لا اوكي خايف يجي تشوتشو تشارلز يكون وراه مستنيني اخلص كده يقول لي انت خلصت. انا قلت لك شايف حاول اكتر. اخيرا لحظه. اوكي مش مهتم. اوكي يقول لي ارجع له تاني عشان هو اهبل مش ذكي فانا لازم ارجع له تاني. نعم يا مستر. Fancy fingers here got the chest unlocked. That's an odd looking piece of junk you found inside there. Bit of a letdown to be frank. You earned my respect. So here's some scraps, like I promised. اوكي انا مش مهتم اصلا. سكرب احنا كده حبايب صح؟
من عندي كم سكرابس؟ 31. اوهو ده مش راضين دول تعمل لهم اي حاجة ليه؟ فهمت، انا طورتهم حلو. اوكي الفيلم التاني ده كان دي required mission، انا لازم احلها. اوكي ووقف كش. The monster hunter has arrived, I see. Okay. This is no ordinary hunt, mind you. We've already tried fighting Charles, but he retreats into the wilderness if he is sufficiently harmed. We believe there may be a way to get Charles to commit to a mortal battle, however. Dispersed around the island are three eggs, locked in the island's three primary mines. Our theory is that putting these eggs in the temple at the center of the island will provoke Charles into a fight to the death. No, I want to fight till the what? Okay. Unfortunately, the mining company owner, Warren Charles III, has placed armed guards inside each mine to protect the eggs. Okay. There's an egg in the mine just down the rail. Here's the key to the mine. Okay. ميشن بعديها هروح الماين عشان الماين ابعد من الويبن ميشن كمان. اوه سكراب. وي وقف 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 وقف. ايه اللي بيحصل هناك؟ ايه اللي بيحصل؟ شايف نار من فوق كده. ايه عملته يا حمار؟ I made a little flamethrower as an addition to my spider train home defense plan, but as you can see, it has slightly backfired. ايوه backfired. Nearly cooked myself alive in that shed as I was testing it. Shoot dang. I would love to save the shed, though. If the flamethrower somehow still works after the fire dies down, well, you can take it. I'd assume you're the monster hunter that folks have been expecting, so a weapon like this could come in handy. Okay. Come on. Using the water tank to put out the fire. Pure genius. Woohoo! Here, take old bug spray. Cause of this chaos. I don't want to see it anywhere near here again. Shoot that. Okay, now I'll have to look at it. Oh, an لون برتقاني. هذا اللون بتاع برتقاني. ممكن لو لقيت لون احمر اخلي نفسي اخلي الاختار لون احمر وتشوف شو تشارلز يفتكر ان انا خاله. شكرا محب. اوكي اوكي رايح فين القطار بتاعي راح؟ قطار يا حبيبي.
انا رحت الطريق غلط. بس انا بس عادت الناحية غلط يا عم. ايوه هو رايح لقطار. اما قطار انا رايح لك عشان اقطار خايف يجيلي توتو تشارلز يديلي القلم. اوكي في حاجة اعملها لحظة بس انا لحظة فين فيلم صور فين راح. ايوه المية لا خلاص خلاص انا ليش بديك بس عايز ادربه كده. جميل اسخني يا جماعة بسخني. لحظة وقف يا صدر انت عديت عن شوية سكراب. بروح ارجع انا ليت شوية كرابس ورا كده محتاجة اجيبهم جميلة فيه. مش هنا اشوف شوية كرابس هنا. بابا انتوا اقراوها بصراحة يا جماعة انا مش عايز هذه نفسها هي. اوكي اوكي انا هروح اطلع انا بصراحة خايف. زي ما قلت النقطة بتاعي البتاع بتاعنا لو انتو احمر وكانت واحدة وفن شوتو شون. اوكي الماين هنا. اوكي انا راح الماين يدتني مفتاح. اخضر حلو
ده نفس المكان. انا بس لفيت حرفيا. لقيت البيضة، خدت البيضة. لقيت البيضة خلاص. انا المفروض اهرب بس دلوقتي، بس المفروض اهرب، المفروض اهرب دلوقتي بس. اوكي لقيت البيضة خلاص، المفروض اهرب. اهرب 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 اهرب. هو ورايا؟ لا خلاص راح. اوكي لقيت البيض خلاص. Okay.
اوكي يا جماعة، بس كنت مركز اوي. انتوا يا جماعة اقراوا ده لو انتوا عايزين. Welcome to Aranirum, Archivist Museum person. My apologies. I'm not the best with introductions, but I don't believe either of us are here for socializing. I just so happen to have a little business opportunity, if you're interested. A very special little box of mine is in a rail car in the nearby canyon, but the goons have set up a camp to protect that area, so be careful. Find the blue box and bring it back to me. Okay. I'll give you some scraps as payment. Okay. بعد الحرب اللي انا عملته ده، انا اعتقد بس اجيب له اعمل المهمة دي بتاعتي، بس بعدها اوقف اعمل الجزء التاني بعدين. بطني راسي مخي رعلي عقلي عناية شافوا ايه، ايديا حسوا بايه، انا بقول ايه. I'm bomb just passing. Bas. Oh my god, yeah, I'm so sorry. I'm sorry, sorry. No. Spawn a train. Come on, my bitch, but I have a mission to do. عمل مهم بعدين يا جماعة، اشوفكم بعدين بقى يا جماعة. اللعبة بصراحة تقييمي ليها 1/10 من 10، 8 من 10 بصراحة، عشان شخصيات ما تقدرش تتخطاها. المهم نكمل في الجزء التاني بعدين بقى، لكن بصراحة محتاجة استريح شوية من انا محاربة اللي انا عملتها مع تشوتشو تشارلز. اوكي اشوفكم في الفيديو الجاي، باي. وانا بحاول اعمل نهاية اوترو، يعني اغنية اوترو. وي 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 وي